سینیٹر مشاہد حسین سید ءَ گوشتگ، نواز شریف مزن وزیر ءِ عہدہ ءَ پیپلز پارٹی ءَ گداں، پی ٹی I ءِ پیسریگیں چیئرمین رہا کنگ بہ بیت۔ اے ردی 2014 ءِ ننداک ئیگ انت۔ سیکورٹی اسٹیبلشمنٹ ءَ گچین بوتگیں سرکار ءَ کتگ۔ سیکورٹی اسٹیبلشمنٹ ءَ سافکو کارمرز کتگ۔ 2022 ءَ ہم پی ٹی I ءِ سرکار ءِ ہلاس کنگ ءِ واستہ سافکو کارمرز کنگ بوتگ۔ بلوچستان اسمبلی ءِ دو آزاد باسکاں نون لیگ ءِ صدر شہباز شریف ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءِ نیام ءَ مسلم لیگ نون ءَ ہوار بوگ ءِ جار جتگ۔ آزاد باسک حاجی محمد نورزئی ءُ عبدالخالق اچکزئی مسلم لیگ نون ءَ ہوار بوتگاں۔ شہباز شریف ءَ گوشتگ، پاکستان ءِ مہلوک ءَ نون لیگ ءِ سرا بیسہ کتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون بیرسٹر گوہر ءَ گوشتگ، چیف الیکشن کمشنر اڑوکی جوڑ بوتگ، مئے لوٹ انت کہ آ چہ عہدہ ءَ دست کشی بداں۔ گچین کاریاں دھاندلی ءِ بابت ءَ پٹ پول بہ بیت۔ الیکشن کمیشن ءِ ذمہ واری فارم 45 انت۔ فارم 45 ءِ درج ءَ آسراہانی جار جنگ ءُ قومی اسمبلی ءِ دیوان لوٹائینگ بہ بیت۔ گچین کاری ءَ دھاندلی ءُ آسراہانی بدل کنگ ءِ ہلاپ چار گلی اتحاد ءِ زہرشانی دیمے مرحلہ ءَ سر کنگ ءِ جار جتگ۔ 21 فروری ءَ کوئٹہ ءَ مزنیں زہرشانی ءُ مظاہرہ کنگ بیت۔ 22 فروری ءَ سہب ءَ پشین ءَ مزنیں جلسہ ہم برجم دارگ بیت۔ مرکزی سروک گشتانک ہم دیاں۔ الیکشن دھاندلی ءِ ہلاپ 25 فروری ءِ سہب ءَ مستونگ ءَ مزنیں مچی یے کنت۔ بلوچستان یونیورسٹی ءِ استاد ءُ ملازمانی پگار ءُ پنشن یک رندے پدا بند۔ چہ ایشی ءِ سبب ءَ آ جنجالانی آماچ اَنت۔ جوائنٹ ایکشن کمیٹی ءِ گوشگ انت، جنوری 2024 ءِ پگار ءُ پنشن 19 روچ گوزگ ءَ پد انگت ءَ نہ رستگ اَنت۔ یونیورسٹی ءِ وائس چانسلر ءُ مزنیں انتظامیہ پگار زورگ ءَ اَنت، بلے مارا سزا دئیگ بوگ ءَ اِنت۔ کزدار ءَ موسم بہار بندات بوگ ءَ گوں ہمک نیمگ ءَ بہار ءِ پل تالان اَنت۔ پلانی وشیں بو چاگرد ءَ شنگ اِنت ءُ دل ءَ وش کنت۔ بہار ءِ موسم ءَ ہمک کش گراں رنگ پہ رنگیں پل تالان اَنت۔ چمن پاسپورٹ کارگس ءِ بلاک کنوکیں 10 زہرشانی کنوک دزگیر کنگ بوتگ۔ گوستگیں 4 ماہ ءَ برجاہیں زہرشانی نندانک ءِ ہلاپ ءَ انتظامیہ ءُ سیکورٹی فورسز ءِ کاروائی ءَ پد جاور نگیگ اَنت۔ کوئٹہ ءِ چمن مزن دگ سرجم ءَ بند کنگ بوتگ، درستیں بیپاری بنجل ہم بند کنگ بوتگ اَنت۔ نصیر آباد ءِ سینئر لیڈی ڈاکٹر ءِ لوگ ءَ ڈنگی ءِ ویل ءَ 8 روچ گوزگ ءَ پد ڈنگانی دزگیری ءَ ہچ وڑیں پیشرفت نہ بوتگ۔ ویل ءِ ہلاپ ءَ ڈاکٹرانی نیمگ ءَ پولیس ءُ انتظامیہ ءِ ہلاپ ءَ زہرشانی کنگ ءُ روانک کشگ بوتگ، بلے ایشی ءَ ابید پولیس دزانی دزگیری ءَ بے سوب اِنت۔ ماشکیل ءَ بینک نہ بوگ ءِ سبب ءَ سرکاری ملازماں ہوار بیپاری مردم جنجالانی آماچ اَنت۔ ماشکیل سیمسری ءُ بیپاری دمگے، بلے ایشی ءَ ابید 21می کرن ءَ بینک ءِ آسراتی ءَ زبہر اِنت۔ سرکاری ملازماں وتی پگارانی گرگ ءِ واستہ 200 کلومیٹر دور دالبندن ءَ روگ کپیت۔ کوئٹہ میٹروپولیٹن کارپوریشن ءَ گھوسٹ ملازمانی مد ءَ سالے 27 کروڑ کلدار ءِ گبن بوگ ءِ انکشاف بوتگ۔ آڈیٹر جنرل آف پاکستان ءِ آڈٹ رپورٹ سال 2022 ءُ 24 ءَ انکشاف بوتگ۔ میٹروپولیٹن کارپوریشن کوئٹہ ءَ سالڈ ویسٹ مینجمنٹ ءِ نام ءَ 1400 ملازم تعینات کنگ بوتگ اَنت۔ ایشانی پگارانی کچ کساس 27 کروڑ کلدار اِنت۔ جیکب آباد ءَ ٹریفک ءِ جیڑہانی سبب ءَ لس مہلوک جنجالانی آماچ اِنت۔ دگانی سرا گاڑیانی پارک کنگ ءُ تجاوزات ءِ سبب ءَ مہلوک گیش تکانسر اَنت۔ مہلوک ءِ گوشگ اِنت ٹریفک ءِ جیڑہ روچ پہ روچ گیش بوان اِنت، بلے ٹریفک پولیس کارندہ وتی ذمہ واری پیلو کنگ ءَ بے سوب اَنت۔ سندھ ءِ دمگ سجاول ءَ سورک ءِ نادراہی شنگ بوگ ءِ سبب ءَ چار چک بیران، کساس 100 ءَ گیش چک اثرمند اَنت۔ محکمہ جان سلامتی سجاول ءِ ناقص کارکردگی ءِ سبب ءَ تیوگیں ضلع ءَ سورک ءِ نادراہی مزنیں کساسے ءَ شنگ اِنت۔ ہالانی ردا چرے نادراہی ءَ گیش چکانی بیران بوگ ءِ گمان اِنت۔ شہداد کوٹ ءَ لین ءِ بے جاریں لوڈ شیڈنگ ءُ ٹرپنگ ءِ سبب ءَ مہلوک ءِ جنجال گیش بوتگ اَنت۔ گوستگیں 3 ماہ ءَ لین ءِ بیگواہی ءَ مہلوک ءِ پریشانی گیش کتگ اَنت۔ انتظامیہ ءُ سیالداریں محکمہ دیم ءَ آیگ ءَ ساڑی نہ اَنت، چہ ایشی سبب ءَ اے جیڑہ گیش ءُ گیوار بوگ ءَ نہ اِنت۔ پیپلز پارٹی ءِ سروک بلاول بھٹو زرداری ءَ گوشتگ، سرکار جوڑ کنگ ءِ واستہ مذاکرات ءَ ڈیڈ لاک ءِ ذمہ وار نون لیگ اِنت۔ اگاں مذاکرات ءَ پیش رفت بوگ لوٹیت، گڑا دومی فریق ءَ لچک پیش دارگی اِنت۔ چش نہ بیت، نون لیگ مزن وزیر ءِ واستہ ووٹ ہم بہ زوریت ءُ وتی شرطاں ہم بہ منارینیت۔ سینیٹر طاہر بزنجو ءَ گوشتگ، بلوچستان ءَ مہلوک ءِ جہگیر یک یک ءَ پروش دئیگ بوتگ اَنت۔ بلوچستان ءَ دو مزنیں سیاسی گلانی کمک ءَ ڈرگ لارڈ ءُ لینڈ گریبر اسمبلی ءَ سر کنگ بوتگ اَنت۔ چیف الیکشن کمشنر دزگیر کنگ ءُ آئی ءِ ہلاف ءَ آئین ءِ پروشگ ءِ مقدمہ چلائینگ بہ بیت۔ جماعت اسلامی ءِ سینیٹر مشتاق احمد ءَ گوشتگ، چیف الیکشن کمشنر سکندر سلطان راجہ چہ وتی عہدہ ءَ دستکش بہ بیت۔ الیکشن کمیشن پلگاریں گچین کاری کنائینگ ءَ بے سوب بوتگ۔ چیف الیکشن کمشنر پلگاریں گچین کاریاں بے سوب بوگ ءِ سرا دستکشی بداں۔ اے الیکشن جعلی بوتگ اَنت، چہ ایشی ءَ چہ جعلی سرکار جوڑ بیت۔ مسلم لیگ نون ءِ سینیٹر عرفان صدیقی ءَ گوشتگ، مئے گچین کاری تاریخ ءِ جوان نہ اِنت، یک گچین کاریاں پد ملک پروشیت ءُ دومی ءَ مارشل لگیت۔ ما وتی سنگتانی گپ ءِ سرا تپاک کناں کہ ملک ءِ گچین کاریانی تاریخ افسوسناک اِنت۔ 2013 ءَ وہدے گچین کاری بوتگ اَنت، 4 ماہ ءَ ننداک جنگ ءُ 35 پنکچریں نعرہ جنگ بوتگ۔ مروچی فارم 45 نعرہ جنگ بوگ ءَ اِنت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون سینیٹر علی ظفر ءَ گوشتگ، بدبہتی ءَ مئے مینڈیٹ شپ ءِ کوراسی ءَ دزی کنگ بوتگ اَنت۔ نوٹیفکیشن شنگ بیوکیں امیدوارانی کچ انچو نہ اِنت کہ آ سرکار جوڑ بہ کناں۔ مخصوص سیٹانی واستہ یک سیاسی گلے نیمگ ءَ روگ کپگ ءَ اِنت۔ داں انٹرا پارٹی الیکشن ءَ مارا یک نہ یک سیاسی گلے ءَ گوں ہمگرنچ بوگ لوٹیت۔ کراچی ءِ دمگ گلستان جوہر بٹائی آباد ءَ دو ٹولیانی نیام ءَ چکانی معاملہ ءَ جنگ ءُ چوپ ءِ آسرا تیرگواری ءَ یونین کونسل چیئرمین بیران ءُ شش مردم ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا بٹائی آباد گلی نمبر 19 ءَ چکانی جنگ ءُ چوپ ءَ مزنیں توک ءَ کپتگ اَنت، چہ ایشی ءِ سبب ءَ تیرگواری بوتگ۔ بیران بوتگیں مرد ءِ نام صابر مگسی ءِ نام ءَ بوتگ۔ 190 ملین فاؤنڈ کیس ءَ عمران خان ءُ بشرا بی بی ءِ سرا فرد جرم جنگ ءِ کاروائی یک رندے پدا موخر کنگ بوتگ۔ احتساب آمید گس اسلام آباد نوک تعینات بوتگیں جج ناصر جاوید رانا ءِ چارج نہ زورگ ءِ سبب ءَ عمران خان ءُ آئی لوگی ءِ ہلاف ءَ 190 ملین فاؤنڈ ریفرنس ءِ سرا کیس ءِ گوشدارگ ابید کاروائی ءَ داں 23 فروری ءَ معطل دارگ بوتگ۔ قومی اسمبلی ءِ پیسریگیں اسپیکر ءُ پی ٹی I ءِ بنجاہی راہشون اسد قیصر ءَ گوشتگ، مہلوک ءِ مینڈیٹ منگ بہ بیت، جعلی مینڈیٹ ءِ سرا جوڑ بئیوکیں مزن وزیر ءَ تسلیم نہ کنیں۔ گچین کاری باز اڑوکی اَنت۔ فارم 45 ءِ درج ءَ ہما مینڈیٹ اَنت، آ منگ بہ باں۔ ما گوں درستیں سیاسی گلاں رابطہ کنگ ءَ ایں۔